دا ٹوپ ئنا مون ہلہ پدی تسنس۔ ایہن دے پارینے۔ ای تینٹ۔ لگپک کنتو۔ لگک، لگپک بھائی دا۔ دا ہنا کنا مرے۔ ہاں۔ نہ۔ است مفک نے۔ ہاں۔ اللہ نا مہربانی کہ آغا جان بس ہندا مچہ رش کش تنگ کرینے۔ بڑا غریبی اللہ نا بھلو مہربانی گو۔ بغیر بجلی، بغیر کرنٹ۔ بس آؤ۔ سنا ہے حافظ قرآن کے ماں باپ کو جنت ملتی ہے، تاج فخر ان کے سر پر۔ پنا رب العزت نا عظیم انگا پنان عزت مند آ ہروکاک، نم خنرے کہ دا ننا چنکا چناک بسنو جھولا کننگ کے۔ نن 2 سال مست ہم ہندا گپ ءِ خلکوسن، 3 سال مست کہ جھولا افک داڑے، جھولا نہ مننگ نا وجہ غان بلکہ پارک اسل افک۔ پین جاگہ کہ ارے، چناک خو چناک بھلا تیکن پارک ارے، داڑے دا چنا تیکن پارک افک۔ دانا وجہ غان چناک برہ داڑے جھولا کننگ کے اور عیدی تینا ہلکنو، گڑاس اوفتو گپ کینہ، حال احوال کینہ۔ داڑے چناک سر انتکہ بسنرے؟ عیدی تسن ننے، جھولا کنگنن۔ اینگ بروا؟ گڑا ہلکنن۔ اچھا، گڑا ہلکنرے، جھولا کنگنرے، کنتنرے؟ کنگنن۔ جھولا کنگرے؟ ہاں۔ عیدی کرا دو، عیدی تشان تفیرے۔ اچھا، نی امر بسنس تینا عیدی کتا کو جی، اچھا۔ پن دے رے؟ آفرین۔ آفرین، نے آفرین مرے۔ نی پا کہ انت ایلو، عیدی اخہ مچ کریس اینو؟ 500۔ 500، دا اینک اٹ ہلکنس۔ اینک اینہ بینو، اینک اینہ بینو، لگک لگپک کنتو۔ لگک لگپک بھائی دا، دا اینک کنا مرے۔ ہاں؟ نہ۔ است مفک نے؟ ہاں؟ اٹ ہلکس اینک ءِ؟ 200۔ 200 روپیہ۔ نا عیدی کرا دو انت ہلکنس؟ ای جھولا کنگٹ کہ گڑا ہلکٹ۔ ارا وار جھولا کنگس۔ واہ، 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 سلام۔ پین دیر ارے، نم ہیت کیرے؟ اچھا، ہیت کبو، اچھا۔ داڑے ہلہ دا نم جھولا کننگ کہ برے پارک افک ہندا وجہ غان؟ جیو۔ جیو۔ پسند آ۔ پیسہ غاک ہرا تو، پیسہ غاک نما ہرا تو۔ چھٹار پیسہ غاک ہرا۔ ہاں؟ پیسہ نا، ارے چھٹار۔ چھٹار پیسہ غاتے۔ ہاں۔ پیسہ، اڑے دا شعر انٹرویو اس، اڑے با، با، با۔ اچھا، دادے، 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 دہن انٹرویو اس کینا۔ اچھا، ہرانگ بسنس بچہ؟ جھولا کننگ کے۔ اڑے جھولا کننگ کے بسنس، دے سنے نے۔ سعید احمد۔ سعید احمد، انت نے مریک؟ ابو سے۔ اڑے ابو اے نے، ابو نے سنے نے۔ اڑے زبردست، دا ٹوپ ئنا مون ہلہ پدی تسنس۔ ایہن۔ ایہن دے پارینے۔ ای تینٹ۔ تینٹ۔ زبردست، نا پن دے رے؟ سیف اللہ۔ سیف اللہ۔ دا نی ماما سیف اللہ اس؟ ہاں، چلو۔ کاٹم نما، کاٹم نما چکر کے کپک؟ ہاں؟ کاٹم نما چکر کے کپک؟ کپک۔ ہاں؟ کپک۔ اٹ چکر خلکنس؟ ہندن بھاز۔ بھاز۔ پن نے دے رے؟ پن کہ بی بی جویریہ ءِ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ امر روز، امر روز، دانگ، آغا جان، خیریت۔ امر مننگ ٹی روزگار نے؟ اللہ نا مہربانی کہ آغا جان بس ہندا مچہ رش کش تنگ کرینے۔ بڑا غریبی اللہ نا بھلو مہربانی گو۔ بغیر بجلی، بغیر کرنٹ۔ بس آؤ، نہ تیل اس خواہک، نہ پٹرول اس۔ دا موٹر سائیکل، دا موٹر سائیکل والا۔ موٹر سائیکل والاک ڈسٹرب کرینو ننے، چنکو چنکو مسڑو بریرہ معصومو، پچ ٹپاس کیے دادے دے۔ برائے مہربانی نن تو گورنمنٹ تعاون اس کے، مچہ دا مارکو مدے، پش زانگینگ ٹائفے۔ بس مہربانی سر۔ نم ہیت کیرے؟ جی، جی۔ کیسے؟ جی۔ انت پاسہ اینو نا عید ئنا بارے، انت پاسہ کہ سوباٹا بش مسوس، اخس عیدی مچ کریس؟ سوب ئنا بش مسن عید نمازا۔ ہاؤ۔ ولا اوکان پد بسن ہنداڑے بس۔ ہنداڑے کرے؟ ہاؤ۔ دستار اس ٹیٹو تفینس؟ جی۔ دستار اس ٹیٹو تفتنس؟ دستار شان ءِ۔ تین دے تفینے؟ جی، تینٹ تفیٹ تے۔ اچھا، ماشاءاللہ، زبردست، جیو۔ زبردست۔ بھاز گچین۔ ہیت کیسے؟ جیو۔ ای سوب ئنا بش مسٹ ای ارا۔ جھولا کنگنس کنتنس دا۔ ای آخا کنتنٹ جھولا۔ داڑے گڑا جھولا۔ موٹر سائیکل آ چکر خلنگ۔ تو مسن تا شوق ءِ دا جھولا و تو نہ، شش کندافتے کہ۔ تو مارتے کہ مسکہ نہ۔ تو شوق ماتیک دہنیک نم کہ پارک اسے نا پابو کیر نے۔ نن کہ پارک ملتنو نہ، ہندا وجہ غان نن داڑے اے سہولت افک۔ سہولت اف او پارک ئنا۔ جیو۔ صحیح پاریس، مناٹ۔ رب کو دیکھا ہے میرے نبی نے۔ اور کسی نے بھی دیکھا نہیں ہے۔ سب سے پردہ ہے میرے خدا کا، اور محمد سے پردہ نہیں ہے۔ گڑد انگا چہرہ توبے آ زیبا، نازک پھل نن شادان ننے، انت سوبینے اوڑتون لگک۔ اللہ گدینے بین دن زندگی دا۔ تیار پچل کٹی کی تینا والا گد ملتوٹ تنے۔ نا بابا۔ اللہ۔ اسکول خوانسے؟ جی ہو۔ انت ٹی؟ Fifth class. قرآن شریف؟ جی ہو۔ انت ٹی سیپارہ ٹی؟ قرآن مجید ختم کرے۔ ماشاءاللہ، نی تو گدس بین نہ بایدے، گد تینا بین بو، گدا تینا بین بو بس، صحیح، زبردست۔ بس نے۔ بنوں گی میں حافظ قرآن، بنوں گی میں حافظ قرآن۔ سنا ہے حافظ قرآن کے ماں باپ کو جنت ملتی ہے، تاج فخر ان کے سر پر، شان و عزت ملتی ہے، شان و عزت ملتی ہے۔ مجھے بھی ایسا موقع دے، جلدی داخلہ دلوا دے۔ ایک ایک آیہ پڑھوں گی میں، درج پہ درج چڑھوں گی میں۔ اگر لوگ اپنی ضرورت کے وقت ہی آپ کو یاد کرتے ہیں تو برا مت مانیے گا، کیونکہ چراغ کی یاد تب آتی ہے جب اندھیرا ہوتا ہے۔ چلو عزت مند اوروکاک، دا چنا تا نن مچٹ اس کوریج اس تسن کہ دا اینو عید ہندا چنا تے کن اصل اٹ، لیکن دا چناک پارک ئنا نہ مننگ نا وجہ غان شکایت کرہ کہ کاش کہ داڑے پارک اس مسکہ، دا چناک the road بجائے ہمے پارک ٹی مسرہ۔ امید ہندادے کہ دا پروگرام ءِ پسند کرورے۔ بروکا پروگرام اسکان موکل خوانہ، اللہ نا امان ٹی۔